من بال کئیں بلے منا بانزل پر نی۔ من گریویں بلے منا چم پر نی۔ من ہر جاگہ رویں آ جاگہ سیاہ و تہار کئیں۔ بگوش من چی اوں؟ سلام علیکم منی گلیں چاروکاں۔ ادا کئے کئے زند تیزی؟ ہر یکے گوشی منی زند تیزی، گڑا اے سوالانی جواب بدے۔ ما شما مروچیگی ویڈیو توکا ہر یکے گیشتر سوال جواب زانت، ہمائی مطلب کٹتا۔ اگر تو یک سوالے جواب دا، مطلب 10 پوائنٹ تو کٹے۔ تو برنے اسٹارٹ کرنے۔ نمبر 1، آ کجام چیزیں روتے بلے حرکت نہ کن؟ ادا چہ اودا روتے بلے حرکت نہ کن، مطلب نہ سری۔ اگر تو جواب زانت، مطلب 10 پوائنٹ تو کٹتا۔ انگا نہ زانت، گڑا ایشی جوابیں سڑک، روڈ۔ روڈ یک جاگے چہ دومی جاگہ روتیں، بلے حرکت نہ کن۔ نمبر 2، آ کجام چیزی تو نوکیا زورے یا بلائی بی، بلے وھد کہ وھد گوزان بی، آ پرانا بی، آ گونڈوئی بی، چکینے آکرے بچے۔ اگہ ایشی بھی جواب زانت، گڑا تئی بوتاں 20 پوائنٹ، نہ زانت تو ہما 10 پوائنٹ ہاں۔ ایشی جواب موم بتی، اگربتی، پنسل، خاص کر پنسل واسطہ پٹی۔ جبکہ تو نوکے زورے ہچکی نہ بی، وھدے کہ تو یوز کنے، گڑا آ آخری الی، بلکہ ہچکی نہ بی، آخری ختم بی۔ نمبر 3، آ کجام چیزی آیا اگر تو بانے سرا دور دیے، آیا ہچ نہ بی، ہچ فرق نہ پڑی۔ بلے اگر تو آپے توکا دور دے، آ چور چور بی، الی اور گارم بی۔ من خیالا اے کمو ڈیفیکلٹ آ تو نزان، بلے من شمارا گوشگ لوٹیں، اے چیزے نامی کاغذ۔ کاغذ وھدے کہ تو بانے سرا دور دے، آیا ہچ نہ بی۔ بلے تو اگر آپے توکا دوری دے، گڑا آ بور بور بی۔ بلے اگر بانے سرا دوری دے، آیا ہچ نہ be. Number 4، People buy me to eat, but never eat me. What am I? منا مردم زوراں ورگے واسطہ، بلے منا بن نہ وراں۔ من چی اوں؟ اگر تو جواب نہ زانت، اسپون، پلیٹ، انگہ نہ سمجھگائے، چمچی، پیتل وغیرہ ما ورگے واسطہ زورن نہیں، بلے بن نہ ورن نہیں۔ نمبر 5، ایک چی بگر 100 چی، نو چچو برگے کیتیں؟ ای جوابا کمنٹ سیکشن بھی کمنٹ بکنے۔ من خیالا جواب نہ زانت۔ گڑا من شمارا گوشگ لوٹی 19 ٹائمز۔ ایشی مطلب 19 برگیا کیتیں۔ نمبر 7، وہ کون سا چیز ہے جو آپ کی ہوتی ہے بٹ دوسرے اس کو زیادہ استعمال کرتے ہیں؟ آ کجام چیزے جو تئی ایں بلے دومی مردم زیادہ یوز کناں؟ ای و آسان ء، من خیالا تو زانت، 10 پوائنٹ وتی ء پر کن۔ ایشی ء جواب ایں نام۔ نام تئی ایں، بلے دومی زیادہ ہی استعمال کناں۔ نمبر 8، من بال کئیں بلے من ء بانزل پر نی۔ من گریویں بلے من ء چم پر نی۔ من ہر جاگہ رویں آ جاگہ تہار کئیں۔ من چی اوں؟ ایشی جواب ء جھلا کمنٹ سیکشن ء کمنٹ بکن۔ من خیالا تو زانت، بلے اگر نہ زانت، من شمارا گوشنی۔ بادل، جمر۔ نمبر 9، ای کمو ڈیفیکلٹ ای، بلے کوئسچن ای۔ تئی خیالا ای دنیا توکا درچک گیشتراں یا پھر ملکی وے یا اسٹارز؟ مطلب، استال گیشتراں ملکی وے تہا یا پھر مئے دنیا تہا درچک گیشتراں؟ تو جواب گوش دار۔ من خیالا تو گوشے اسٹارز و گیشتراں۔ ما انچو گونڈینیا اشکتا کہ استال سک بازاں، حساب نہ بنت ہمے وجہ۔ گڑا تو غلط ئے۔ بلکیں مئے دنیا ءِ توکا درچک گیشتراں چہ ملکی وے ءِ اسٹارزاں۔ اکارڈنگ ٹو ناسا تقریباً 100 ملین ءَ چہ بگر 400 ملین جو اسٹارز بنتی، بلے مئے دنیا ءِ درچک تقریباً 3.4 ٹریلین آں۔ تو مئے دنیا ءِ درچک گیشتراں چہ ملکی وے ءِ اسٹارزاں۔ نمبر 10 اینڈ لاسٹ کوئسچن۔ تو منا بگوش، لائٹ ءِ اسپیڈ گیشترے یا پھر ساؤنڈ ءِ؟ تو جھلا کمنٹس ءَ بکن تاکہ دومی مردم بھی بگندا۔ من خیالا تو زانت ای سوال جواب، پرچہ کہ ای و ایزی نا۔ بلے من شمارا گوشگ لوٹیں، لائٹ ءِ اسپیڈ گیشتریں چہ ساؤنڈ ءِ اسپیڈ ءَ۔ یک من شمارا زبردستیں مثالے دیں، جبکہ جمر بی گڑا اولسرا گروکی بلائیں جاں، شام میں جاں اور ساؤنڈ ہی کہتے پدا۔ گڑا ہمدا چہ ظاہر بی کہ لائٹ ءِ اسپیڈ گیشترے، دوئیں اپجی در کاں، بلے ساؤنڈ نہ کاں، اولسرا شما پیش داری اور رندا ساؤنڈ کے۔ تو امید کناں ای ویڈیو شمارا وش بو، اگر وش بو تو مئے چینل سبسکرائب بکن، بیل آئیکن بجنے اور ای ویڈیو لائک بکنے، زیادہ سے زیادہ شیئر بکنے۔ اگر شمارا ای ویڈیو وش بو تو گڑا مئے چینل بروے، دگہ بھی ہمے وڑی ویڈیوز مچی راشد دیدار سر بھی من بنائیتا تو آئی ہم بچارے، اینڈ اسکرین ویڈیوز لگائیتا آئی ہم بچارے۔ Thanks for watching me, thank you, thanks a lot.